اندر کل عزت دی، لاریب و بے عیب ذات دی خاطر، جیندے قبضۂ قدرت دے اندر پوری کائنات دی جان ہے۔ بے شمار مرتبہ درود و سلام حضور تاجدار انبیاء علیہ التحیۃ والثناء، سرور کائنات، فخر موجودات، رحمت عالم، نور مجسم، احمد مجتبیٰ، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حضور اپݨی عقیدت اور محبت دا خراج پیش کرݨ توں بعد، معزز سامعین محترم، تساں اساں اللہ دی ہک نیک بندی دی ایصال ثواب، قل خوانی و دعا دی محفل دے اندر حاضر ہیں۔ دعا ہے اللہ رب العالمین اماں مرحومہ مغفورہ دے درجات بلند فرماوے۔ اللہ اماں دی قبر کوں تا حد نگاہ کشادہ فرماوے۔ قیامت والے دن نامۂ اعمال سڄے ہتھ وچ عطا فرماوے۔ اور دلی دعا ہے اللہ رب العالمین اماں دے طفیلوں تہاݙا اور اے گناہگار دا خاتمہ بالخیر فرماوے۔ صاحب جنہیں کوں نماز فجر نصیب تھئی ہے، شکر کرو، اور جنہاں کوں نصیب نہیں تھئی، فکر کرو۔ جنہیں کوں نماز فجر نصیب تھئی ہے، شکر کرو جو اللہ دا کتنا کرم تھی ڳئے، مالک دا کتنا احسان تھی ڳئے۔ اللہ نے اپݨی بارگاہ دے اندر آوݨ دا موقع عطا فرمائے۔ صاحب جنہیں کوں نماز نصیب نہیں تھئی، فکر کرو جو رب اتنا تاں ناراض تھی ڳئے۔ اللہ نے اپݨی بارگاہ دے اندر آوݨ کنوں روک چھوڑے۔ یاد رکھو، اے قل خوانی فرض واجب نہیں، مستحب عمل ہے۔ کرو تاں ثواب ہے، نہ کرو تاں گناہ نہیں، جرم نہیں۔ اگر کوئی بندہ نماز فجر چھوڑ تے آیا ٻیٹھے، اے سب توں وݙا جرم کر تے آیا ٻیٹھے۔ بات ذہن اندر رکھا ہے۔ اڄ تک سب قل خوانی آکھے نا فرض واجب ہے، صاحب نہیں، مستحب عمل ہے۔ کرو تاں ثواب ہے، نہ کرو تاں گناہ نہیں، جرم نہیں۔ کوئی بندہ نماز فجر چھوڑ کے آیا ٻیٹھے نا، اے سب توں وݙا جرم کر کے آیا ٻیٹھے۔ جݙݨ رب بندے تے ناراض تھیندے، رب کریندا کیا ہے؟ اللہ کرے شالا رب ناراض نہ تھیوے۔ آمین اللہ اچا۔ جڳ ناراض تھیندے تاں تھی ونڄے، شالا کرے رب ناراض نہ تھیوے۔ اڄ تک اساں اپݨی برادری کوں راضی کیتے، اساں رشتہ داراں کوں راضی کیتے، رب کوں بھلے ناراض کر چھوڑے۔ صاحب جݙݨ رب ناراض تھیندے، رب کریندا کیا ہے؟ اڄ بندہ بندے دے اُتے ناراض تھیوے، کوئی رستے بند کر ݙیندے، کوئی پاݨی بند کر ݙیندے، پتہ نہیں کوئی کیا کیا کر ݙیندے۔ لیکن جݙݨ مالک ناراض تھیندے، اللہ توں وی بندے اُتے ناراض تھیندے۔ اللہ فرمیندے، میں رب وی کݙاں کݙاں ناراض تھینداں۔ مولا ول بندے دا پاݨی بند کر ݙیندا ہوسیں؟ اللہ فرمیندے، میری شان دے لائق نہیں۔ خدا واسطے توجہ کرائے، موت دے تݙے تے ٻیٹھے ہیں۔ اڄ اماں ٹر ڳئی ہے، ہو سڳدے اڳلا تیرا میرا وارا آ ونڄے۔ موت سر تے کھڑی ہے نا۔ آتے ہوئے اذان، جاتے ہوئے نماز، اتنے قلیل وقت میں آئے اور چلے گئے۔ اساں تاں آکھے پچھلا پارہ تھیسی، بس تسبیح ہتھ وچ چیسوں، اللہ اللہ کریسوں، رب دا در ہوسی، گھر ہوسی۔ اساں اللہ دے نال ول یاری لیسوں، پچھلا پارہ تھیسی۔ صاحب کئی ݙٹھے رب پچھلے پارے تے پہنچݨ ہی نہ ݙیوے تاں ول کیا کرے؟ رب پچھلے پارے تے نہ پہنچݨ ݙیوے تاں ول کیا کرے؟ آؤ دعوت فکر ٻیٹھا ݙینا، اللہ توں بندے اُتے ناراض تھیندیں؟ اللہ فرمیندے، میں رب وی کݙاں کݙاں ناراض تھینداں۔ مولا بندے دا پاݨی بند کر ݙیندیں؟ اللہ فرمیندے، میری شان دے لائق نہیں۔ میں رب ناراض تھیواں تے ول بندے دا پاݨی بند کر ݙیواں۔ مولا بندے دا رزق بند کر ݙیندا ہوسیں؟ اللہ فرمیندے، میری شان دے لائق نہیں۔ میں رب ناراض تھیواں تے ول بندے دی روزی روٹی بند کر ݙیواں۔ اللہ اکبر۔ او کتنا کریم ہے، کتنا رحیم ہے یارو۔ او ناراض وی ہے، ایندے باوجود پاݨی بند نس کیتا۔ ناراض وی ہے، روزی بند نس کیتی۔ ناراض وی ہے، سورج دی روشنی بند نس کیتی۔ باری تعالیٰ توں کریندا کیا ہے؟ احباب، ہݨ دل دی تختی تے جملہ نوٹ کراہے۔ اللہ کریندا کیا ہے؟ اللہ فرمیندے، جݙݨ میں رب بندے اُتے ناراض تھینداں نا، اللہ فرمیندے، میں رب اپݨے گھر وچ نہیں آوݨ ݙیندا۔ میں رب اپݨے گھر وچ نہیں آوݨ ݙیندا۔ میں رب اپݨی بارگاہ دے اندر آوݨ، میں اپݨی دہلیز تے قدم نہیں رکھݨ ݙیندا۔ اڄ بندہ آہدے، میں رب دے گھر دے اندر نہیں ویندا، میں رب دے گھر دے اندر نہیں ویندا۔ میاں توں کون ہے رب دے گھر دے اندر نہ ونڄݨ والا؟ اے ݙیکھ، رب تیکوں قبول کیتا ہی کائنی۔ کیڑھی غلطی ساݙے کنوں تھئی ہے جو اللہ نے ساکوں اپݨے بوہے کنوں روک چھوڑے؟ اڄ ہر بندہ اپݨے گھر دی چار دیواری دا مختار ہے یا کائنا؟ تہاݙے کول اتھارٹی ہے، پاور ہے، کہیں کوں اپݨے گھر وچ آوݨ ݙیو، نہ آوݨ ݙیو۔ اوئے، آوݨ ݙیندا ہاویں تاں سکا بھرا بوہے تے اتے لنگھ آندا ہئی۔ جݙݨ انا جو تھئی نا، مخالفت جو تھئی ہے، میں آکھیا خبردار، بھرا ہے تاں گھر کوں ہے، میݙے بوہے تے قدم نہ رکھے۔ تہاݙے کول اتھارٹی، اپݨے بھرا کوں اپݨے دروازے کنوں روک سڳدے، اپݨی دہلیز کنوں روک سڳدے، اپݨی چار دیواری دے اندر بھرا کوں نہ آوݨ ݙیوے۔ تیݙی مرضی، گھر تیݙا ہے، مالک جو تھیو، سردار جو تھیو۔ اللہ فرمیندے، میں تاں اپݨے گھر دی چار دیواری دا مختار کل ہاں۔ اللہ فرمیندے، میݙی مرضی ہے، کہیں کوں آوݨ ݙے، کہیں کوں نہ آوݨ ݙے۔ اڄ ݙیکھو ساݙے کولوں غلطی کیڑھی تھئی ہے جو اڄ اساں اللہ دے دربار دے اندر روک چھوڑے، ساکوں رب کائنات۔ آؤ دعوت فکر ٻیٹھا ٻیٹھا، آؤ 150 سال ذرا پچھے نگاہ کرو، چادر گھر دے اندر ہک ہوندی ہے، نہ بی بی the نماز قضا تھئی ہے، نہ صحابی رسول دی نماز قضا تھئی ہے۔ اڄ الحمدللہ گرمیاں دے کپڑے وکھرے ہن، سردیاں دے کپڑے وکھرے ہن۔ اللہ اکبر، گھر دے اندر کتنے چادراں موجود ہن، ایندے باوجود سجدہ نصیب کائنی، ایندے باوجود شکر کائنی۔ اڄ اماں دی قربانی ڄاوݨ والے ہو، اماں دے درجات بلند تھی پوسن اگر کوئی ہک بندہ نماز دا عادی بݨ ڳیا، میری آخرت دا سامان بݨ پوسی۔ اللہ اکبر، چادر ہکا ہووے تے گھر دے اندر، اللہ اکبر، نہ بی بی the نماز قضا تھیوے، نہ صحابی رسول دی نماز قضا تھیوے۔ اساں کتنے ناشکرے انسان ہیں، اساں تاں اللہ دے حق وچ ہی بے وفا ہیں، رسول اللہ دے حق دے اندر ہی بے وفا ہیں۔ اساں تاں مالک دا کھا پی کے اوندے دروازے تے نہیں سوندے۔ مالک دا کھا پی کے بندہ نہ آوے۔ چار ݙینہہ بندہ نوکری تے ونڄے، تنخواہ بند تھی ویندی ہے۔ اچھا، تاں پنج ٹائم اللہ نے ساکوں سݙے تے بندہ ہک ٹائم we حاضر نہیں تھیا۔ مالک روزی دا بند رہسی۔ ٻولو، کتنا کریم ہے، سویرے چنڳا چوکھا ناشتہ کھوا ݙیندے، دوپہر کوں چنڳی ݙے ݙیندے، شام کوں چنڳی چوکھی ݙے ݙیندے۔ او کتنا کریم ہے، اساں تاں ناشکرے ہیں نا۔ اڄ بندہ سݙے، بندے دے سݙ تے بندے کٹھے تھی ویندے۔ مالک نے پنج ٹائم سݙے، ہک ٹائم we بندہ حاضر نہیں تھیا۔ اساں تاں کہیں جوڳے ہیں، آپس وچ ٻیٹھے ہیں، موت دے خطرے ٻیٹھے ہیں، انڈے دے اندر سوچ، اساں تاں کہیں جوڳے کائنی۔ اے تاں مالک دا کرم ہے، احسان ہے۔ کتنا کریم ہے، کتنا رحیم ہے۔ اگر کرم کرݨ تے آوے تاں دیر کائنی، پکڑݨ تے آوے تاں والی دیر کائنی۔ او مالک یاد رکھاہے، اوندی لاٹھی بے آواز ہے، کر تے ݙر، نہ کر ول وی ݙر، رب ݙاڈھا بے نیاز ہے۔ ݙردا رہویں اوں ذات کنوں، متاں ماریا ونڄیں کہیں بات کنوں۔ سوچ سمجھ کے پیر رکھیں، متاں نکھڑ ونڄیں کہیں ساتھ کنوں۔ اڄ نماز جنازہ ہے نا، نماز 200 میل سفر کر کے بندے جنازے دے خاطر آوے۔ بھئی محمد نواز کوں منہ ݙکھائیوں، فلاں کوں منہ ݙکھائیوں، فلاں کوں منہ ݙکھائیوں۔ 200 میل سفر کر کے جنازے دی خاطر بندہ آ ویندے۔ بوہے دے اتے اللہ دا گھر موجود ہے۔ حی علی الصلاۃ دی آواز کن اچ آئی تے بندہ ڳیا کائنی۔ میں تہاݙے کولوں پچھداں، جنازہ فرض کفایہ ہے، نماز فرض عین ہے۔ اڄ نماز فرض عین کوں تاں بندہ بھلائی ٻیٹھے، جنازے دی خاطر تاں کئی کئی میل بندہ سفر کر کے آ ویندے۔ آپ اندازہ کرو اساں کیڑھے پاسے پئے ویندے ہیں۔ دعا تاں بندہ منگدا کھڑے، اہدنا الصراط المستقیم، یا اللہ ساکوں سدھے رستے تے چلا، یا سدھا راہ ݙکھا۔ معنی او وی ٹھیک ہے، معنی او وی ٹھیک ہے۔ سدھے راہ تے چلا، بندہ دعا منگ کھڑے، سورہ فاتحہ ہے۔ اے ساری سورہ مبارکہ دعا وی ہے تے نالے شفا وی ہے۔ اڄ پیر صاحب دے کول تاں اساں ٻہہ ڳئے ہیں نا، پیر صاحب کول تاں اساں ٻہہ ڳئے ہیں۔ قبلہ دعا کرو، گھر دے حالات خراب تھی ڳئے۔ پر سب توں وݙی دعا تہاݙے گھر دے اندر اللہ دا قرآن موجود ہے۔ سبحان اللہ۔ سب توں وݙا پیر تہاݙی اماں تہاݙے گھر دے اندر موجود ہے۔ سب توں وݙا مرشد تہاݙا بابا تہاݙے گھر دے اندر ٻیٹھا ہا۔ حق بݨدا ہا، بابے دے ہتھ چم کے عرض کرے ہا، بابا اڄ مشکل گھڑی آ ڳئی، اڄ تاں دعا دے ہتھ اٹھا چا۔ اماں دے قدم چم کے عرض کرے ہا، اماں اڄ تاں مشکل وقت آ ڳئے، اڄ تاں دعا دے ہتھ اٹھا چا۔ جݙݨ تہاݙی اماں، تہاݙا ابا تہاݙی خاطر دعا دے ہتھ اٹھاوے ہا، کیا میرا رب کرم دے دروازے نہ کھول ݙیوے ہا؟ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کوئی خالی رسم سمجھ کے نہ آیا کرو، اللہ دی رضا سمجھ کے آیا کرو۔ اللہ دی رضا، اساں تاں رسمی طور تے، اساں آکھے نا رسم قل خوانی۔ اے رسم نہیں۔ اے تاں پڑھنا قرآن ہے تے رسم سمجھ کے بندہ قرآن پڑھے۔ اچھا، قرآن اساں چینے ہیں، رسمی طور تے قرآن چینے ہیں۔ ساکوں اوکھے ویلے قرآن یاد آندے۔ جیڑھے ساݙا کوئی مر ونڄے ول ہوں ویلے قرآن یاد آندے۔ اساں آہدے قاری صاحب، ذرا ٻال گھدی آؤ، ابے دی قبر تے قرآن دی تلاوت تاں کراؤ نا۔ اماں دی قبر دے اتے قرآن دا ختم تاں کراؤ۔ اے اماں ساݙی ہے، بابا ساݙا ہے، ونڄے قاری۔ توجہ ہے؟ خدا واسطے ذرا توجہ کراہے۔ حق بݨدا ہا، اماں میݙی ہئی، میں تاں اماں دی قبر تے، ٹھیک ہے، قاری ونڄے، پڑھاؤ، قاری کنوں قرآن دے ختم کراؤ، لیکن حق بݨدے پتر دا ہی حق بݨدے، 2 منٹ ٻہہ تھی وینا۔ توں چار سپارے پتر دا پڑھاوے نا۔ قرآن قاری پڑھاوے، وراثت دے مالک اساں ہیں۔ او کپڑے لتھے ہوئے بابے دے اساں کیکوں چا ݙینے ہیں؟ آپ آکھو جا، آپ آکھو جا۔ حق بݨدا ہا، اے کپڑے کیا ہے؟ اچھا، ول بابے دے لتھے ہوئے کپڑے، ٻال کتھے ݙر نہ ونڄن۔ وراثت گھر دے اندر چھوڑ ڳئے، جگیراں چھوڑ ڳئے۔ حق بݨدا ہا، بینک بیلنس دے استاد کوں چا ݙیو ہا نا۔ حق بݨدا ہا، اے جائیداد، اے بنگلے، اے ماڑیاں محل، اے تاں تہاݙی خاطر بابا چھوڑ ڳئے نا، اے تاں استاد کوں چا ݙیو ہا۔ کیا ہی اچھا ہئی، ہک بندہ جوڑا چا گھنے ہا، صاف ستھرا بہترین، سواک تے استاد کوں ݙیوے ہا چا، قبلہ تساں پیسو میݙے ابے دے درجات بلند تھی پوسن۔ تساں اے پا کے پڑھسو میری اماں دی قبر ٹھر پوسی، روشن تھی پوسی۔ لیکن کیا کروں، سوچ ختم تھی ڳئی۔ یا اوں ویلے قرآن یاد آندے ساکوں، جیں ویلے دھی دی ݙولی دا ویلا ہوندے۔ ٻیٹھے ہو نا؟ اللہ اکبر۔ ایک کوڑی ڳالھ قبلہ قاری یاسین صاحب ٻئی ول میݙے سماعتاں دے حوالے کیتی ہے چا۔ توجہ ہے؟ دھی دی ݙولی دا ویلا ہوندے، اوں ویلے قرآن، او بھئی کھڑ ونڄو، کھڑ ونڄو، کیا تھی ڳئے؟ او قرآن چاؤ، او بھئی ہݨ قرآن دی کیا ضرورت پئے ڳئی ہے؟ شادی گریج ڳئی ہے، اوں ویلے قرآن یاد کینا آئے۔ ٻولو۔ او بلان ڈیک دیاں اساں کوٹھے دی چھت تے رکھے، پتہ لڳے گھر دے اندر شادی ہے۔ ڈیک دے بغیر شادی نہیں تھی، آپس وچ ٻیٹھے۔ جو قرآن دی تلاوت نہ کراواں، بچے سݙو ہا، ختم قرآن تھی ونڄے ہا، اللہ دی قسم کھا کے آہداں تیرے گھر دے اندر جنت دا گھر دا گھر، جنت دا گہوارہ بݨ ونڄے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لیکن کیا کروں، سوچ ختم تھی ڳئی، فکر ختم تھی ڳئی۔ اللہ اکبر۔ ݙولی دے ٹائم قرآن یاد آ ڳئے۔ یہود و نصاریٰ دے رسماں ادا تھیندیاں رہ ڳئن۔ اوں ویلے قرآن یاد نہیں آئے، ہݨ قرآن یاد آ ڳئے۔ او بھئی کیا کریں، او قرآن دی چھاں تلے بیٹی کوں رخصت کریں ہیں۔ ٹھیک ہے، قرآن دی چھاں تلے رخصت کرو۔ کاش کہ اپݨی بچی کوں قرآن دی تعلیم ہی ݙے چھوڑو ہا، اپݨی بچی کوں قرآن پڑھا چھوڑو ہا۔ ایہا بچی، ایہا بیٹی گھر دے اندر داخل تھیوے ہا، نماز فجر ہی ادا کرے ہا، بی بی قرآن دی تلاوت ہی کرے ہا، رب بھی راضی تھی ونڄے ہا، مدینے والا محمد ہی راضی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ آؤ دعوت فکر ݙینا، قرآن دے نال تعلق مستحکم تے مضبوط کرو۔ اڄ اگر قرآن دے نال ساݙا تعلق ہوندا نا، اڄ نماز دے نال ساݙا تعلق ہوندا، اڄ فلسطین دے اندر اے خون دے ندیاں نہ وہوین ہا۔ اڄ اے مظلوم بچے تے بچیاں چا کے اللہ دے دربار دے اندر اے عرض نہ کرن ہا، اللہ اکبر، فلسطین دے مسلمان، یا اللہ ساݙا کوئی پرسان حال ہی کائنی، اللہ ہے کوئی محمد بن قاسم جیسا، یا اللہ کوئی بھیجیں ہا سلطان صلاح الدین ایوبی جیسا۔ کاش کہ درس قرآن کر ہم نے نہ بھلایا ہوتا، یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا۔ وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر، ہم ذلیل اور خوار ہوئے ہیں تارک قرآن ہو کر۔ افسوس ہے اے قرآن تیرے چاہنے والے نہ رہے، جن کا تو چاند تھا وہ ستارے نہ رہے۔ اساں خرچ کرݨ تے آؤں تاں 20 20 دیگاں پکا چھوڑوں، نہ ݙیوݨ تے آؤں تاں مسجد اندر 10 روپے نہ ݙیوں۔ کاش کہ درس قرآن گھر ہم نے نہ بھلایا ہوتا، یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا۔ او قرآن نال جڑ ونڄو، اللہ دی قسم کھا کے آہداں، تہاݙا گھر جنت دا گہوارہ بݨ ویسی۔ آؤ اپݨی صبح دا آغاز اللہ دے قرآن دی تلاوت نال کرو۔ اپݨی صبح دا آغاز سورہ یاسین دی تلاوت نال کرو۔ زندگی دے اندر معمول بݨا گھنو، نماز فجر توں بعد ہک مرتبہ سورہ یاسین پڑھݨا تہاݙا کم ہے۔ صبح توں لا تے شام تک تہاݙے ہر معاملات دے اندر آسانیاں پیدا فرما ݙیوݨا میݙے رب العالمین۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سب توں وݙی دعا اپݨی اماں کولوں گھدی کرو۔ اماں جیندی ٻیٹھی نا، ماں دے قدم چمے کرو، کجھ نہیں تھیندا۔ ساݙی خاطر تاں کھڑے تھی ویندے وے۔ قاری غلام یاسین آوے کھڑے تھی ویندے وے، کیوں نہ کوئی پیر آوے کھڑے تھی ویندے وے، کوئی امیر آوے کھڑے تھی ویندے وے۔ اور سب توں وݙا پیر تے سب توں وݙا امیر تہاݙا بابا ہی وے۔ بے شک۔ ابا گھر دے اندر آوے، پتر ٻیٹھا ہووے، حق بݨدے کھڑا تھی ونڄے۔ بے شک۔ بابے کیتے تاں اساں کھڑے نہیں سے تھیندے۔ پیر آ ڳیا، اساں ہتھ ٻدھ کے کھڑے ہیں۔ 2 گھنٹے جو ٻیٹھے اساں کھڑے رہ ڳئے۔ اماں دی خاطر ساݙا اٹھݨا گوارا نہیں کیتا، کھڑا تھی۔ لا حول ولا۔ اماں ٹر ونڄے نا ول ویڑھا کھاوݨ آندے وے۔ اڄ پچھو عزیز محمد نواز کنوں۔ اماں ٹر ڳئی نا ویڑھا کھاوݨ آسی۔ اللہ اکبر۔ اماں ٻیٹھی ہے نا گھر دے اندر، اوں ویلے اتنی فرصت نہیں ملی۔ بندہ اماں کول 2، 4 منٹ ٻاہوے تے سہی، آ کے ݙو چار پیار دے ٻول ٻولے تے سہی۔ اے ٻڈھڑے کیوں تھیندن؟ اے بیمار کیوں تھیندن؟ کیا سوچے؟ پیو ماء کݙاں بیمار نہیں تھیندا اگر اولاد تابع و فرمانبردار ہووے تاں۔ اے سارے غم، سارے ݙکھ انہیں کوں ٻڈھڑا کر ݙیندن۔ اے سارے غم انہاں دی کمر جھکا ݙیندن۔ اے ساری نافرمانی اے انہاں دے ہاں دے ٻارے ٻارے کر ݙیندن۔ تاں آؤ دعوت فکر ݙینا، اپݨے والدین دا قدر کرو، ادب کرو اور انہاں دی زندگی دے اندر قدر کرو۔ مرݨ دے بعد تاں غیر ہی مونڈھا ݙے ݙیندے رہندے۔ اساں تے زندگی دے اندر اماں دا قدر نہیں کیتا، اماں ٹر ونڄے، ول بندے دھاڑ نکلدی، ہائے اللہ تھوڑی جئی مہلت ݙیویں ہا۔ او بھئی کیا تھی ڳئے؟ ہݨ اماں دی خدمت کر گھنوں، ہݨ تاں ݙیہاڑے ہن ماں دی خدمت کرݨ دے، بابے دی خدمت کرݨ دے۔ اوئے اماں 50 سال دا عرصہ ٻیٹھی رہ ڳئی، اول تاں فرصت ملی ڳئی۔ سارے قل خوان اکٹھے تھیوݨ دا مقصد ہی ہوئے۔ او اپݨے والدین دا قدر کرو، زندگی دے اندر قدر کرو، مرݨ دے بعد تاں غیر ہی مونڈھا ݙے ݙیندے رہندے۔ آیہ مقدسہ تلاوت کیتی، اهدنا الصراط المستقيم۔ ہݨ میری خاطر نہ، سبحان اللہ، قرآن دی خاطر الا۔ اماں دی خاطر الا، اماں دے درجات بلند تھیسن۔ کیونکہ ختم the time جیڑھا ݙتا او تاں اتے تھی ہی تھی ڳئے۔ ہݨ 2، 4 منٹ محبت نال سماعت دا فرماؤ۔ اهدنا الصراط المستقيم، اللہ ساکوں سدھے رستے تے چلا۔ یا اللہ سدھی راہ ݙکھا، سدھا راہ ہے کیڑھا؟ اڄ ہر بندہ آہدے میرا راہ سدھا ہے، تساں آہدے ہو میرا راہ سدھا ہے، میں آہدا میرا راہ سدھا ہے۔ سدھا راہ ہے کیڑھا؟ آؤ ذرا قرآن دے اندر غوطہ نہ لاؤ، قرآن توں ہی ݙسا سدھا راہ کیڑھا ہے۔ تے قرآن مجید فرقان حمید دی متصل آیت دے اندر ذرا غور کرو۔ خالق کائنات نے فرمایا بندہ دعا منگ کھڑے، اهدنا الصراط المستقيم، بس دعا کرے صراط الذين أنعمت عليهم، اللہ انہاں لوکاں دے رستے تے چلا جنہاں اتے تے اللہ دا انعام ہے۔ آمین۔ اللہ اکبر۔ یا رسول۔ حق ہے۔ انہاں لوکاں دے رستے تے چلا جنہاں اتے اللہ دا انعام ہے۔ ہݨ انعام والے لوک ہن کیڑھے، انعام یافتہ کیڑھے لوک ہن؟ تاں خالق کائنات مالک رب السماوات فرمائے، میرے انعام یافتہ لوک، میری جماعتاں، میرے گروہ چار ہن۔